پی ٹی I دے بندیاں کوں فری پکوڑے ݙیندا پیاں۔ نہ کر۔ یقین کر، توں سارے کوں آکھ۔ ادا میں تک پتہ عمران خان دا سپورٹر ہاں۔ تیکوں میں پہلے کھوینداں۔ السلام علیکم میرے پیارے دوستو، میں ہاں تہاݙا بھرا فیاض ڈیریوال۔ امید کرینداں جیڑھا اڄ دا اساں ولاگ بݨیسوں ٻہوں ہی تہاکوں پسند آوسی۔ موسم ٻہوں ہی پیارا بݨیا ودے تے امید کریندے ہیں بارش وی آویسی۔ اوئے اوئے اوئے، اڄ تاں موسم استاد جی عمران ہاشمی والا بݨیا کھڑے۔ مرکا، کیویں یار؟ ہاں، صحیح ہے۔ کیا کھاندا پئے دا؟ نمکو کھاندا پیا تہاکوں دا۔ موسم ݙیکھنے نے، ہائے ہائے ہائے، پھل فروٹ ݙیکھو، سیب لاتھے ہن۔ اڄ استاد جی گوشت کھاوݨ دا ݙینہہ ہے۔ امب ہوون، کیڑھا ہووے، امرود ہووے، مݙیاں ہوون، پچھوں تک موسم ݙکھالوں۔ سیو کرݨا ہے بڑے سیو۔ سوتر تے نئی تے میں کہیں نہیں کردا پیا۔ نہیں، او کھڑے ہو۔ نئی دا بوتھا ݙکھالوں استاد۔ نہیں، اوئے۔ میں شیف بݨاوݨا ہے۔ ماشاءاللہ، بݨیا بݨیا ہے نا، اڄ ہݨ بݨویندے۔ ہݨ بݨویندے۔ نہ، صحیح ٹائم بݨاوݨا۔ اڄ شام کوں گوشت موشت کھاوݨے جوان۔ استاد جی کیا بݨے جی، ٻکرا بݨے نہیں کیا اڄ؟ اچھا، نا، دال پکیسوں۔ اڄ دال، اڄ بارش باروں ماحول تے ݙیکھ استاد جی۔ اڄ فور نمبر بݨیا کھڑے، فور نمبر۔ جیویں تیݙی زندگی دی خیر ہووے۔ نہ کر، اے ݙیکھ، کیا ہݨ فری ہے جے نہیں؟ سارا کجھ فری ہے۔ ماما، تیں کجھ ݙتی ہے فری ہے؟ میکوں انگور ݙتی سی۔ انگور، واہ واہ۔ ادا، اے ݙیکھو، سیب سارے اڄ کھٹے تے لا ݙینا۔ مہنگائی ہے؟ منگوائی سے چاہ۔ اچھا، منگوائی ہے، ماشاءاللہ۔ خان، اڄ کیا گھندا پئیں گھر واسطے؟ کچالو گھندا پیا۔ اوئے، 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 اوئے۔ اڄ موسم وی آئی پی ہے استاد۔ اڄ دل لڳدے گوشت کھاوݨا، توں کچالو گھندا پئیں۔ ہیں؟ سݨا، توں بوتھی کیوں سکائی ٻیٹھیں؟ طبیعت صحیح کائنی۔ مرے موسم ٻاہروں ݙیکھ تے سہی۔ موسم کیا کروں، بخار تھیا ٻیٹھے تہوں۔ اوئے، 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 اوئے۔ ہݨ کجھ کھل نہیں نکتی، اندروں پئی دیا مرے۔ تیرا پٹرول پمپ۔ کپڑا ماری پیا، کپڑا۔ اڄ تیرا منا پٹرول نہیں چلدا پیا۔ اڄ پٹرول نہیں چلدا پیا۔ مرے بارش اچ کپڑا کیوں ماری پئیں؟ بس اے ذرا صاف کرݨا پوندے۔ تہاݙے کول اللہ پچھسی مرو، پٹرول مہانگا کیتی پئے۔ اے کیا ہے را؟ نہ کر۔ مرے عوام کٹیساں۔ اے کیا ہے؟ مرے مفت تے کھادی پئی۔ اڄ دا اے فی سبیل اللہ مݙی چلدی پئی ہے۔ ہاں۔ اے آلو بخارا ہے، آلو بخارا۔ سارے ہمسائے چھپر ڈھہ پئی، آلا بݨے نہ پئی۔ اوئے، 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 اوئے۔ اڄ بارش اچ ماحول، اوئے، اوئے، اوئے۔ ہے نا؟ تے الحمدللہ، اے غریب ہمسایہ ہے، مشین والے دی چھپر پئی ہے ڈھے۔ تھوڑے تو پکوڑے اڄ مفت تے چلے پئے، سچ؟ ہاں، میرا بھرا، بالکل۔ ہاں، ساݙے واسطے فری ہو۔ بالکل، بالکل ادا۔ اوئے، اوئے، اڄ بارش ہے، اڄ، اڄ۔ اڄ ماحول چس ہے، چس نہیں بڑی یار، کیا کروں، غریب ادا۔ تے۔ اڄ گھر کیا بݨیسے، گوشت یا گوشت پکیسوں دا چاول، غریب تے ٻیا کیا کروں؟ جی، جی، توں آکھ نہیں سوچ۔ ہاں، تو۔ کتنا زور لے نہیں؟ اچھا، دکان تے ویندے پئے ہاں۔ بارش ہے، ہائے، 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 ماحول بہترین بݨیا کھڑے۔ موسم زبردست ہے۔ ہاں۔ سلطانہ، یار اڄ رحمت ہے۔ ایݙے والا ہے پکوڑے جمودے۔ ایݙے، ایݙے وال، ایݙے وال۔ ادا، اڄ میں پتہ ہی کیا، پی ٹی I دے بندیاں کوں فری پکوڑے ݙیندا پیاں۔ نہ کر۔ یقین کر، توں سارے کوں آکھ۔ ادا میں تک پتہ عمران خان دا سپورٹر ہاں۔ تیکوں میں پہلے کھوینداں۔ ہاں۔ میں کیا کھویندے، سموسے پکوڑے؟ تیری شیا گرم گرم پکوڑے ہن، سموسے ہن۔ ادا اے آہدا پئے جیڑھے پی ٹی I دے سپورٹر ہن نا۔ فری ہن پکوڑے اڄ۔ اڄ فری ہن، مݙی بے بہا ہے، آ ونڄو۔ موسم بہار ہے، آ ونڄو۔ ادا جوان ساکوں پکوڑے کھویندا پئے، ٹیسٹ کرویندا پئے۔ وی آئی پی پکوڑے نہ ہوون، خاص طور پی ٹی I واسطے۔ اچھا۔ ہاں، پی ٹی I دے جیڑھے فین ہن۔ ادا میکوں مفت کھویندا بزدار۔ اڄ اے مفت کھویندا پئی۔ ہاں۔ بھائی۔ ماما۔ ہیں؟ ادا کھا کھا چکھ ݙے۔ اے پی ٹی I دا بندہ سارا۔ باقی نون لیگ والے تے بس انہیں کوں ختم کر ݙے۔ ماشاءاللہ، اڄ موسم وی آئی پی ہے۔ بندہ دے آرام نال ٻیٹھا رہ، کم شم نہ کر، جیڑھی شے دل آ کے کھا۔ ادا میں ہݨ ویندا پیا میں میوے بلوچ دو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، موسم وی آئی پی ہے۔ ادا ویندا پیا پمپ والے دو۔ بارش دا موسم ہے، اوئے ہوئے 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 ہوئے۔ اڄ ادا ݙے حال۔ کیا حالات ہیں؟ کیا ٹھیک ہے؟ چاچا، سݨا جا مسا۔ ہیں؟ ٹھیک ہے، خوش ہیں؟ دعا الحمدللہ، خیر ہے۔ ݙے حال چاہ دا۔ چاہ ٹھیک ہے۔ ہاں، توں پیندیں چاہ؟ میں نہیں پیندا، مہربانی۔ ماشاءاللہ۔ ادا، اڄ ہوٹل تے لبھدا کوئی نہیں پیا۔ اساں کے موسم اڄ وی آئی پی ہے۔ ہک اڄ ویڈیو ہی بݨا ہنو، سݨا۔ ٹھیک ہے گدا۔ اڄ ہوٹل تے چس کے۔ چس کے۔ شام کوں گوشت بݨے نہیں، کیا بݨے نہیں؟ چاچا، سݨا۔ چاچا پیتی ہے نا؟ چنڳی ہے؟ بہت زبردست۔ صحیح، صحیح، میں کتھوں کولوں آیا ودا؟ ویڈیو اڄ بݨیندا ودا، بارش دا ماحول ہے۔ اوئے، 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 اوئے۔ توں ݙے حال۔ ماحول دا ݙے حال۔ اڄ کم ٹھڈا ہے، کھڑے ہوں۔ شام کوں اڄ مزہ، ٻکرا کھوسیں، گوشت کھوسیں، کیا؟ امب، اوئے ہائے ہائے ہائے۔ ادا اے شودا کلھا اڄ کھڑے تے اڄ بٹا شٹا مرے نے۔ ہک غریب ٻیٹھے تے اساݙا کلاس فیلو آ کئی زمانے دا۔ اے سبحان اللہ۔ ایں موسم وچ تساں ایندے کولوں پچھو، بوتل کیوں پیندا ٻیٹھے؟ بوتل پیو ایں موسم وچ، مزہ آ ویندے نے۔ اݙو بارش ہے۔ ہائے ہائے ہائے۔ ادا ݙے حال۔ ادا ٹھیک ہے، الحمدللہ۔ ٹھر، ٹھر۔ توں میکوں اے ݙسا، ایں موسم وچ چاہ بندہ پیندے، توں نہ سئیں، اساں ایں موسم وچ ہی بوتل پیندے رہندے۔ اوئے ہوئے، ادا توں جیلے موسم گرم ہوندے۔ میکوں موبائل جھکا کرݨا پوندے، بھرا، توں ٻہہ تھی آ۔ خدا دے پچھاڑو the tower ہے۔ اے ادا، اے ݙیکھ، جوان دا اے جیڑھا لمبا قد ہے، ہݨ میں تاں خدا دے پچھاڑو والا ٹاور ہے۔ ادا ݙے حال۔ الحمدللہ۔ ایں موسم وچ بوتل منگوئی بڑے مکر صحیح، ایں موسم وچ بوتل پیو، مزہ آوے، چس آوے۔ لوک مری ڳیا ودے، فورڈ منرو ڳیا ودے۔ سارا تاں ماشاءاللہ اتھے ہی بݨیا پیا دا۔ روز کیا کروں، ایں موسم وچ مزہ آوے تے بوتل۔ یار، نزلہ تھیسی۔ نہ، اسیں نہیں تھیندا۔ ایں موسم وچ اگر توں بوتل پیویں، نزلہ تھیوے، خرچہ میݙا ہے۔ اے ڈاکٹر 1000 روپے گھنسی۔ خرچہ سارا اپݨا ہوسی، توں گھبرا نہ۔ چلو، سویرے دی ڳچی پکڑے۔ موسم وچ میں تاں کوئی مزہ آوے سی اے بوتل پیوݨ۔ ادا تازہ تازہ میوے بلوچ سودا بݨائے چا۔ میوا خان کیا کیتا ای؟ سودا 125 دا، یار کوں ہک 500 چھڑوا ݙتا۔ اچھا۔ جیکر ساکوں آہدا نا سودا بݨوا، اے لکھ کنے اساں تلے بݨائی کھڑے ہوں۔ اے جوان اپݨی مرضی تے سودا بݨائے، تھوڑا اتے بݨائے سی۔ چلو 500 چھڑوائی۔ 500 چھڑوائے۔ 100 بوتل دا۔ 100 بوتل۔ چلو گھنو ولا بوتل پیوں۔ بوتل پینے ہیں۔ اور اڄ ماحول ہی اوہو جیہا ہے۔ ماحول اوئے ہوئے ہوئے، زبردست ماحول ہے، اللہ دیاں رحمتاں وسدیاں کھڑیاں۔ اڄ کم کائنی، سکون نال ٻیٹھا جتھاں مرے۔ سکون نال کیش ہی ہوتے آپ۔ بس۔ ہاں۔ چلو۔ پکوڑے ہور پئے۔ سموسے پکوڑے۔ ہون پئے۔ توں کرسی چھڈ کے کیوں ٻیٹھے؟ میں ٻیٹھا تھا۔ اڄ کوئی بارش کرݨ لکیا ٻیٹھا۔ ادا اے وپاری ہے وے، ہاں۔ بلوچ۔ کیویں؟ اے ساݙا لدھا وپاری۔ لدھا وپاری ہے۔ امید کرنا میرے پیارے دوستو، میرا ولاگ تہاکوں ٻہوں ہی اچھا لڳا ہوسی۔ تے ݙیہدے پیو میں گارے اچ ٻیٹھا وداں چکڑ اچ۔ تے بارش آئی ہے وݙے زور دی۔